پروردگار عالم اگر انسان رغوت دنیا تلو عذاب اچھیس منی کہ اویوم اور اویوم چم سخت ترین عذاب امید بلا دنیا تل خدایا اگر اویوم عذاب بچی چم سنی کہ عذاب بتا اپی کہ خدایا اونر شیس مناس گنا اونر شپی گوربانی چی یا انہیں بلا سے گنے یولا سے گنے پروردگار عالم انسن ایک نعمت چھینے چی یا دنیا تلو جیلر گدل جی یا پروردگار عالم تھومی نعمت چم ان محروم ہو چی در حقیقت اگر پروردگار عالم انسان رغوت دنیا تلو ای اگر عذاب چم سنی کے اویون چم سخت ترین عذاب اتے بلا کہ پروردگار عالم انہیں انسان انہیں بندہ ای مبارگاہ الہی چم متھن جی ای مو اتبارگار عبادت اور بندگی روس آئی جو اور انہیں انسان اسلم عبادتی تے لذت کے عبادتی تے امیتن اویم کشن ملکے انہیں اسم ات دے گشن عبادت رقبت دے گسن پروردگار عالم انہیں انسان ای مبارکہ چم متن جی اور گتی انسان گنے اویم چم سخت ترین عذاب بلکہ پروردگار عالم ای مبارگار انسان بوس آئی جو اور ایمو بہرگاتم محروم جی لہذا اویم عذاب بلا خدای بارگاتم خدای محفل تم متن گمنس در حقیقت خدای انگن عذاب اور انگن سزا دنیا تلئی مقرر تل